جانیم اولا غمدن یورولان جانینا قوربان. تل اوسته سوسوز بیر سورو جئیرانینا قوربان. عطشان لبیم اولسون لب عطشانینا قوربان. ائوی داغیلانلار، قوللاریمی سال سوزدا، اوجا داغلاری یاررام. باشدان کئچرم اصغره، اما سو آپاررام. بابا، بودور ها. آخ، نه‌لر اولدو، رجوعوم یوخ. قول کی وئرمیشدیم، عمل ائله‌یم، عدول ائیله‌مه‌یم. 5-6 دقیقه ده روضه‌یه منی قوناق ائله. نه جور وارد اولدو نهره، نئجه سویو دولدوردو مشکیه، نه حالدا گئدک؟ آی کربلانی گؤرنلر، آی نخلستانی گؤرنلر، نهر علقمی گؤرنلر، یولون سالدی نخلستانی دا. تا سویو تئز یئتیره خیمه‌لره. اما 4000 اوخ‌آتان کمین ائله‌میشدیلر نخلستانی. سادات، منی باغیشلایین. گؤز اوخلانیب، قوللار دوشوب، اما نه قدر مشک سالم ایدی، ائله شجاعت ایله گلیردی خیمه‌لره. ائله کی مشکه اوخ دیدی، دا ابوالفضل اؤزو اؤلومه طرف گئدیردی. الله، نئجه گؤزوم دوشسون رقیه‌نین گؤزونه. نه خبر واردی سیدالاحرارین جاوانلاری؟ آی تشت‌گذاری‌یه آماده اولانلار، والله من تشت‌گذاری‌ده بئله اوخومایام. اما آل هوای تشت‌گذاری‌دیر بو گونلری، ائویز آباد. غریبه استقبال محرمه گئدیرسیز بو گونلری. دا بو اوچ مصرع بورادا هامی ازبردیر، اوشاق، بؤیوک. ائله کی مشکی اوخلادیلار، بیردن سؤزو عوض ائله‌دی. عرض ائله‌دی: «آغا، سن اوشاقلیقدان منه ناز ایله وئردین پرورش. آدیمی باب الحوائج قویدون، حل اولسون هر ایش. قیزلاریندان اولموشام شرمنده، گل آدیم دئییش، آی قارداش.» جان ابوالفضل، باخمایین، سیز اؤزونوز زوار اولونوز، اؤزونوز روضه‌خوان اولونوز. من اؤزوم بیلیرم، یاخشی نؤکر دئییلم. اولدو امید حرم، آواره‌لر آواره‌سی. هر طرفدن باغلانیب ظلم ایله راه چاره‌سی. الله، الله، منی باغیشلا، یا باب الحوائج، من آچیق روضه اوخومارام، آمما بئله گلدی ده. سالدی بیر حاله اونو، آه نمودی یاره. وئر قولاق بو نوحه‌مه، دیلده وارین گر صبر و تاب. دیل توتار توتماز دئدی، عباسی عفو ائیله، رباب شرمنده. وای آغا، آی آغا، آغا، آغا. ایکی دنه ده وار، منه بتر به قولی اثر ائلر. خانیم، وعده وئرمیشدیم، آلام سو، گرچی جئیران اصغره. هئچ، سسینیزی آزاد ائله‌یین، مقید اولمایین. وعده وئرمیشدیم، آلام سو، گرچی جئیران اصغره. مشکیدن سو گئتدی، من ده آغلادیم قان اصغره. هئی سوروندوم، هئی دئدیم، جانیم دا قوربان اصغره. آی بابا. آه، کافیدیر. ایسته‌یم او حساس رگیندن یاپیشام. ان‌شاءالله بورادا قارداشی اؤلن اولماز. سیدالاحرارده من اولموشام، حاجتلر آلیبسیز. ایکی دنه باب الحوائجه، حاجی‌یا کی روضه قتلگاه اوخودولار. من ده باب الحوائج مسلم و همچنین باب الحوائج ابوالفضلدن آد گتیردیم کی، بورادا دعا رد اولماز. سادات، سیز ده بیزی دعا ائدین. هر نه ایسته‌ییرسینیز، اگر مریضینیز وار، گرفتارسینیز، بن‌بسته یئتیشیبسینیز، هر گرفتاری وارینیز، آیری یئره گئتمه‌یین. بو شفاخانه علی‌نیندیر، طبیبان باخور. دوکتورو قولسوز ابوالفضل. دا او بیریسی به قول دوکتورلر کیمی هله زیر میزی آلماز، هله دئمز گئت بیر آیدان سونرا گل. ائله تا بیر اورکدن سیمی-سیمه وصل ائله‌ییبسن. ان‌شاءالله حاجت آلینیر. رجوعوم یوخ، نه جور اولدو، خیمه‌لره سس چاتدی. آه، خیمه‌لردن آیریلدی، گل ای قتلگاه ابوالفضل. راوی دئیر، نئچه قدم قالان گؤردوم، الله. سیدالشهدا اییله یئردن بیر شئی گؤتوره، اؤپه، قویا گؤزونون اوستونه. علمای عزیز، ده من اوره‌ییمده دئدیم، حتماً قرآن پاره‌لریدیر، قرآن ورقیدیر، بئله زیارت ائله. یوخونلاشاندا گؤردوم ابوالفضلین او دوشن قوللاریدیر. آی ابوالفضل، آی ابوالفضل، بئله آواره قالمیشام، کؤمه‌ییم سن، آی قال. گلدی اؤزون یئتیردی، قارداشین او یارالی باشینی آلدی دیزی اوسته. اولین کلمه‌ای کی او قانلی دوداقلار دیدی بیر-بیره، آقا ائشیتدی، بودور: «أرضیت عنی یا أخی؟» آقاجان، بویور گؤروم، مندن راضیسان؟ بویوردو: عباس، دا منی بوندان آرتیق شرمنده ائله‌مه. دام غمدن دل محنت‌زده‌ن آزاد اولسون. راضی‌یام سندن، ابوالفضل. ائوین آباد اولسون. بویوردو: عباس، بئله گؤنلوم ایسته‌ییر گؤزلریمی آچاسان، منیمله گؤز-گؤزه دانیشاسان. مگر امامین فرمایشیندن رد اولار؟ تا آقانین سؤزو آغزیندان قورتارمامیشدی، ایسته‌دی گؤزلرینه تکان وئره. آ، بویوردو: ابوالفضل، آند اولا ننه‌مین جانینا، دا راضی دئییرم، آچما گؤزونو. مجلسی تانیرام، صبحه‌جن اوخوسام بئله آغلارسان، آمما بیر ساعات دئییرم، کفایت ائلر، ائویز آباد. الله اکبر. عباس ائله دانیشیر، بو جور عرض ائله‌دی: «آقاجان، سندن بیر دنه گلایه واریمدیر.» مگر اولا بیلر؟ هئچ ابوالفضلین ادبینه یاراشار گلایه ائله‌یه؟ گلایه‌سینه باخ. عرض ائله‌دی: «آقاجان، بیر نئچه مدت بوندان قاباق آنام زهرا گلدی. یئر گؤی آنون زهرادان راضی‌یم. منه محبت ائله‌دی، اما سیزدن بیر گلایه وار. قارداش، آماده‌یم، نه دئییرسن؟ جان کلام، جان روضه‌م بو ترکیبدیر. عرض ائله‌دی: «آ، باشیمین اوسته ننه‌م گلدی، یئریم بوش، قارداش.» ائیله‌دیم مقدمینه بیر گؤز، ایکی قول شاباش. ائتمه‌ییبسن منه، ایندی بیلیم چوخ سؤزو فاش. سن دئمیشدین کی، جاوانلیقدا فلک قدّین اییم. دئمه‌میشدین منه، اما یوزونه سیلی دَییب، آی قارداش.